باندا رواں بازار ءَ، تئی واستا سائیکل کاراں، چیز کاراں، چمپل کاراں، شریں؟ او، ترا بازار ءَ براں گوں تر و تاب کنیں۔ شریں؟ او۔ پریشان مبو، او، تو ہرچی لوٹے من بگوش، تئی واستا کاریں۔ دگہ چے لوٹے، چے بگراں تئی واستا؟ گود۔ ہاں، گود، بس شر انشاءاللہ۔ چمپل بار گوں۔ چمپل بیاریں گوں، بس ٹھیک ایں، چمپل اوں کاریں گوں۔ پادا، پادا ما روگاں بازار ءَ، گپ ءَ گوش در نا۔ تئی واستا چیز میز کاریں، او، شریں؟ روگاں بازار ءَ، ڈن ءَ درمیا بلے، او۔ بنند ہمدا، تو بنند۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا بنند۔ ہاں بالاچ، دگہ حالاں بدے، طبیعت تئی وشیں؟ الحمدللہ، شکر اللہ ءِ۔ تو مرچی، تو حالاں دے، ترا کما گواتا؟ ما اتکگاں اے واسطہ کہ دیریں ترا نہ گندگاں، سک دیریں ترا نہ گندگاں۔ ہمائیں تئی جنین چہ دنیا ءَ شتا، ما سک دیریں ترا چارگاں، من ترا نہ گنداں، تو کجا ئے مرچاں؟ تو اے ہمل جان ئے، من بازار ءَ در ات نہ کئیں، ما اے چک ءِ گماں زرتاں۔ بیا ابا، بیا ادا بنند نزیک ءَ۔ ما وتی چک ءِ واسطہ بازار ءَ در ات نہ کئیں، کس نئیں ایشی ءِ دیکھ بھال ءِ واسطہ۔ من ءَ یلہ دیگی نئیں۔ ما ہمے واسطہ ہچ جاگہ در ات نہ کئیں، منی کاروبار دو یلہ ہاں، دگرانی دستا ہاں۔ سک پریشان اوں۔ منی خیال ءَ تو دگہ سانگے بکن، شتر نئیں؟ ہمل جان، تو ہرچی گوشے، من ءَ تئی گپ سر چماں، بلے اے گپ ءَ من ءَ مگوش کہ من دگہ جنے بگرین ءُ وتی چک ءَ بزگ بکئیں کہ ماتوے چک ءِ واسطہ بیارین، چک ءَ وتی ءَ بزگ بکئیں۔ من دگہ سانگ نہ کناں۔ بلے اے بھی بغیر ماتیگ ءَ بزگیں نا۔ دگہ نا تو یک سانگے کنے، ایشی ءَ و سنبھالی۔ اچھا تو منی گپ ءَ زیرے، تو سانگے بکن، تئی واسطہ شتریں۔ تو کارے ءَ روئے، جاگہے ءَ روئے، دگہ نا ایشی ءَ و سنبھالی۔ ہمل جان، تو کہ من ءَ انچو گوشگا ئے، من تئی گپ ءَ زوراں، گڑا چوشیں جاگہ ہست؟ ہستیں، من گپ جناں۔ کہ من ءَ بزورنت تو منی چک ءَ بہ سنبھالاں؟ بلے واجہ، بلے۔ منی چک ءَ بہ سنبھالنت تو ماتی کنڈی جاگہے بگی۔ سنبھالنت ئے، یک جاگہے ہستیں، ما تئی اودا ہبر ءَ براں، آ ترا انشاءاللہ زیراں۔ شریں مردماں، ما تئی ہبر ءَ براں۔ جنک اوں وانندے، آ تئی چکاں اوں سنبھالی۔ تو پریشان مبو، تئی مسئلہ ءَ ما حل کناں۔ بس ٹھیک ایں۔ تو گوشے کہ اے شریں مردماں۔ من تیار اوں انشاءاللہ نکاح ءِ واسطہ۔ شریں، انشاءاللہ شریں، ما تئی ہبر ءَ براں۔ بس ٹھیک ایں۔ انشاءاللہ۔ منی پیغام ءَ بر۔ انشاءاللہ باندا تیار اوں۔ وشیں۔ لوگ جاگہ منی شراں، بلے مردار چکے دگہ پشتا گون انگو۔ اے چکا ما چون بکناں؟ دزگوارانی لوگا می چک ما امبرا بکنانی و ببرانی گوں۔ منی چک طیب، طیب پل بیا ادا۔ ابا تی کجا شتا؟ بازارا۔ بازارا شتا؟ ای تو تی پاد مات سجیں گئینتگاں۔ مارا روگی امبرین لوگا۔ اودا ما رویں، تی پاد وا گئینتگاں، تی جان شودگی، تی گد چینج کنگیاں۔ مارا لوٹتے کہ بیائے منی لوگا، مرچی رویں آ۔ شلوار وتی برز کن کار باتاں۔ چمپل کجا ایر کتگاں؟ چمپل ڈنا ایر کتگاں۔ ڈنا ایر کتگاں؟ چمپل وتی ہم بزور بیار، صفا کنانے، تر پادا دیانے، رویں نا من تو۔ بیا گلے وتی اما بدے، پدا برو چمپلاں بیار۔ گلے تی وراں تی بچے قربان اما۔ شرد پکے۔ برے چلے ابا ءِ ورگاں بنائیناں کہ ابا ءَ دوشی ورگ نہ وارت شو۔ وتا مگین، ادا کرسی چکا بنند۔ ادا کرسی چکا نند، ناسرے بلے آ۔ ما ورگاں ابا ءِ گاں بنائیناں، ابا کئیت نی بے ٹیم، ٹیم و لیٹیں۔ شر قربانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹا چونے؟ حالاں بدے، چی بنائینگا ئے؟ من تی واسطہ بریانی بنائینگا آں۔ بریانی؟ بس ٹھیک ایں، بنائینے، ٹیم بن شتا، من نمازی تک وانی۔ شریں۔ چکا وتی نہ برے گو؟ بیا ابا۔ چکا بر گوں کہ منا نیلی۔ کائے گیں لوگا؟ برے لوگا۔ ابا گو بچک روے گو۔ برو بیا گو ابا کچن گو۔ گرم ایں، بیا، بیا۔ ابا کرے برے نسرے بلے ورگا بنائینا کایا۔ اللہ مالکی، من کدی گوشتا من اے وڑیں چلے توکا اوشتن ورگ بنائینا۔ منا کشتا۔ ورگ بنائینگا وتی چول توکا کڈو ءَ۔ ٹیم نیست۔ ورگاں جلدی بنائینا، چائے بھی بنائینگی۔ بچے، اے ترا چون تے لین کرا اوشتاتگ، ترا لین دستا گرائینے۔ بنند دا، بنند دا۔ نظر ہے، شیطانی نہ کنے، من انو کہ دو ماہ منی جند چک پیدا بی، منی جند بی منا تئی وڑا آس دلا دا منی حالا۔ نی من ترا انچو نہ سنبھالا، مو ترا بزگ نہ کنا۔ نی بنند ہمدا لوگا، من تی دمبا تات کت نہ کنا، اے گیٹ برا گیٹ بیت کت نہ کنا۔ نی ما پاتا ادا چے، پتی جانا شودا پادا، پتی گدا مٹی نہ اسکولا تر روگی ہیں۔ سر وتی چو بنجا بانش کتا چکری چو گنوکانی پیما ایں۔ سرگا وتی چو کتا دیما چکرین۔ دیما چکرین تو دیما چکرین۔ ہمیں گداں کو مرچی اسکولا برو تی دوائیں۔ نہ لوٹے اسکول وردی۔ ہمیں گداں کو ترا دیم they مرچی برو۔ کاما یاد مکن وتی آں۔ اے گیٹ پرا گیٹ بو، اے دروازگ پرا دروازگ بو۔ اما چمپلا پادا دے۔ طیب تو چمپل دستا کتگا۔ چمپلا پادا کن نہ ادا بنن۔ چمپلا پادا کن وتی آں۔ چمپل گون تو چکری کہ مات پادا بدنتے۔ اما منی گوما پادا نباں۔ تئی گوما پادا کنگ نباں، منا تی پتا نوکر کتا و، من تی پتا نوکر ہوا۔ آن جنین زار نگرے چکے سرا۔ زار نہ گتگا، ما چکر گوشے چمپلاں پادا کن۔ چکے سرا زار مگر، منی گپا گوش دار۔ ہاں۔ منی چک روچ پہ روچ چو گیمرانی، تو زنا ورگ مرگی دیگا نئے؟ او، تئی چکر ما ہر روچ مہرانی ڈبی ڈبی شیر وارے نا۔ ما نزانی من ترا نیستا، پورا منی چک روچ پہ روچ رنجانی۔ منی چک من ترا ہمو سوب شیر وارینگا انا۔ ہاں۔ ترا باور نبی۔ داگاں صاحب کن جانے شود، چلا باریں، آکا باریں۔ پادا، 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 تی جانا شوداں پادا۔ ترگا این تم قربان تی واسطہ، پادا۔ میرے لوگ تی جانا شوداں، تی گوداں چینج کنا۔ چمپلاں تی آ، چمپلاں پادا دے آ۔ ایشاں بلے تی پادا نباں۔ مات بچ بیا تر شیر دپا دے انگارا۔ دپا کن شیر ور، شیر تی جانا طاقت دیا۔ تر مو واریناں تئی پت گوشی، منی چکار تو ہچ نہ وارینگا، منی چک روچ پہ روچ لاگر بیگائیں۔ ما نزانیں شیر کجا روگا یا۔ کئے منی سرا نرنڈی کہ تو منی چکار ہچ نہ وارینگا، چک منی لاگریں۔ چو نزان کہ اے مات ڈبی ڈبی دورو وارینی منی چکا سوب سرا۔ اللہ سلامت بکا، 7 ماہ بعد منی وتی واجہ پیدا کیں۔ من ترا لوٹائینت کہ منا بالاچ ءِ واستا کاری استا۔ من شتاں بالاچ ءِ دروازگ پچا، بالاچ وا منی گوما پیری ایں، من بالاچ ءِ لوگا رواں، بالاچ منی لوگا کئیت ایں بگرے جستا۔ وقتی کہ آئی لوگا سر بیتاں، من انچو کہ پاداں وتیانا ایر کت گیٹ ءِ توکا، من تی جنین بالاچ ءِ پیسری ئیں جنین چکا جنگا ایں۔ چوروا کسے وڑا نہ جاں، اے و چوروے، اے وت چوروے، چوروا ہر کسے وڑا جاں۔ جنگا اتی، انچو کچک ءِ پیما جنگا اتی۔ من و حیران بوتاں کہ وتی چک لیبا انت، بالاچ چکا جنگا ایں۔ من گڑا گونڈوارا دست سرا ایر مرزت۔ من گو مگری بیٹا، گوشی مرگ بہ بات۔ اور شیطانی کاں، ایشی سرامد چک جتا۔ بالاچ و امل ءَ سیر دیائینتا۔ بلے او۔ بلے امل اے بابت ءَ سہی ایں کہ استیں اے ماتو اے گونڈو ءَ جنگ ایں؟ گپ اشیں کہ بالاچ تو سہی گوشے کہ امل ءَ سوج و سر کتا کہ تو نوکی سورے بکن، پرچا کہ تی چک بزگیں۔ بلے بالاچ اوں سہی نہ ایں، امل اوں سہی نہ ایں۔ اے گپا کہ سمجھو بالاچ جنین، بالاچ گونڈوا جنگا ایں۔ اے گپا تو راست گوشے۔ اے گونڈو سک بزگیں گڑا۔ واقعی بلوچاں یک گپے جتہ، اے گپ شر جتگ ئے، مات ءِ بدل ماتو نبی۔ نبی۔ نی تو برو بالاچ ءَ بگر، امل ءَ بگر۔ بالاچ و سہی نہ ایں، بالاچ سہی بی، بالاچ وتی جنین ءَ گلی نی۔ پرچا کہ بالاچ ءَ اے سانگ کتا ہمے واسطہ کہ جنین منی گونڈو ءَ بہ سنبھالی۔ اگاں گونڈو ءَ نہ سنبھالی تو جنین لوگ ءَ کنگ ءِ پائدگ چی؟ ما بالاچ ءَ حال دئیں کہ تئی چک ءَ سک جنگ ءَ، من ءَ ہچ برداشت نہ بیگ ءَ ایں۔ من گڑا اے دیما رواں۔ اللہ مدد، من رواں گڑا واجہ۔ شریں، شریں۔ حال کن دودا۔ حال خیریں، وشیں۔ بالاچ تو حال کن۔ الحمدللہ، شکر اللہ ءِ۔ اللہ ترا وش بکن۔ بالاچ تو گپے زانے؟ چے گپے واجہ؟ گپ اشیں کہ منا جیئند ملتگا۔ جیئندا منا گو کہ استیں۔ او بالاچ ءِ چکا استیں کہ دومی مات کہ استیں جنگ ءَ انت، سک جنگ ءَ انت۔ پدا ما ہمے سوچت کہ کایاں ترا حال دیاں۔ استیں کہ تئی چکا اے جنگ ءَ انت۔ تئی چک ایشی ءَ سک بزگ کتا۔ اچھا۔ ہو۔ اچھا، منی جند ءَ اے چیز ءَ ہچ سرپد نہ۔ لوگا ماشاءاللہ انچو دوستی بی کہ گپ نہ بی۔ یک روچے منی کرا اے وڑیں چیزے ظاہر نہ بوتا کہ من بگوشیں آؤ۔ بلے چو کہ من اے جنین سانگ کتا پہ امل ءِ دوستی ءَ۔ بلے اے گپ ءَ تو سہی گوشے کہ جیئند منی لوگ ءِ چکے روت و کئے نا؟ جی ہو۔ بلکہ نا دروگ نہ بندی، گپے مہ بی، کس مپتا نہ گوشی۔ امل جان شے۔ شے، امل بھی اتکا نا۔ جوڑے ڈڈے، تو وشے؟ دگہ چے حال ایں شمئے؟ شکر اللہ ءِ۔ جوڑ وشے؟ امل جان، دودا مرچی پیغامے گونے اتکا پما۔ چونیں پیغامے؟ ہمیشیں کہ من ترا ہرچی گوشت من جنین نہ گراں، منی چک بزگ بی۔ تو گو کہ شریں مردماں۔ خیر، مرچی گوں گونڈواں شتا بازارا گندکی ءَ، بلے مرچی من اے واجہ گپ حال داتگ اتاں۔ بلے اشکنگ ءَ گوشی منی بچک ءَ سک جنگ ءَ ایں، مرچی واجہ من حال دات۔ ما و اے شریں مردمے کتا تئی واسطہ زرتا۔ اے چون تئی چکا جاں؟ امل جان شریں مردمے نہ ایں، چو کہ مردمانی گپاں۔ اے شریں مردم بیتگاں، ما و شتر کتگاں تئی سانگ برتا اودا۔ ما نزانتا اے تئی گوما اے وڑا کناں۔ جی ہو، بالکل صحیح، من ترا ہرچی گوشتگا۔ باید اے وڑ ما کتیں، آ بھی ایشی چکیں۔ جی ہو۔ ہما مئے بلوچ ہر وھد ہمے گپا جناں۔ من ترا ہوں ہمے گپ 4، 5، 6 سال پیسر ترا گوشتگا کہ مات ءِ بدل ماتو نبی۔ ہاں، تو منا گوشت کہ سکیں شریں مردم تئی چکا سنبھالی۔ تو بچارے پدا من بھی وت چاراں رواں ایشی کرا۔ ما اے مات ءِ گوما بھی گپ جناں، ایشی سرپد کنے۔ ٹھیک ہے۔ آ بھی ایشی چکیں، بایدیں وڑیں حرکت مکن۔ ما آخر انچو سالے ہچ وڑیں حرکت نہ دیست۔ اگاں من دیست، امل جان، اگاں من دیست نا، نہ ما ادا مردم کاریں فیصلہ کئیں، ما ہمے ٹیم ٹیم گلی نی نی۔ اے گوں تو وعدہ منی۔ چے گوشے تو؟ فیصلہ ہمیش ایں۔ بس صحیح ہے۔ ہاں، وتی چکے واسطہ من ترا گوشیں، اے وڑیں ہپت و ہشت جن من گوازینی۔ آ روچ من تئی عزت کت امل جان۔ بس ٹھیک ہے انشاءاللہ۔ بس شر ہے۔ من اجازت دے، من گڑا سلامت بے واجہ۔ سلامت واجہ۔ ما ترا ہمے پیغام داتاں۔ بس ٹھیک ہے۔ ہاں، تو لیٹ انت۔ ترا چون انت زاناں من لیٹ انت، وت لیٹ انت۔ آ چی ہے منی چک شمڑتگ ہے؟ ہمون جنگا۔ ایشرا جنگا، ایشرا کلام بجنا۔ چی ہے، چی ہے تو منی چکا جنگا ہے، ہاں؟ چی ہے جنگا ہے؟ کلام ترا بجن گوتی آڑالی چما۔ ہما گو، بدرنگ چکیا، پادا منی چک پادا، پاد تو برو آدو بنے۔ ما ورگا بنائینا قربانا، سرے، دپو دیمانی قربان باتن تئی۔ آ، ادا نندگارا ورگا بنائینا کاتر ورگا دا۔ ہاں، تو پادا ادا چے، پادا، پادا، پادا چک چندے نہ بوتے، پادا۔ پادا ہما گو۔ برو آ لوگا برو۔ برو نندے دا۔ پادا متر وشنا بوشت جاڑو کانا بوشت را کلام دپا میں دپا تو سمجھا نہ بیچو۔ تی پت گوشی، منی چکا مجا۔ مگری، مگری، مگری بس کا، مگری نا، مگری، مگری تو چیش تو پتا حال دے اما، ہاں؟ مگری، مگری وہ اتنا میں مرگ دپا دے تو گریوے بزا پادا، بس کا نا، بس کا، بس کا متر کوشا، بس کا۔ تو سک مان جائی کنے۔ ہچ وڑا نہ گریوے۔ نہ گریوے، ہچ وڑا۔ بس کا، بس کا نہ گریوے۔ نہ گریوے، نہ گریوے۔ کلام ترا بجا کو چکیا۔ تو بزاں شیطانی بیتگے، تو 24 گھنٹہ منی ننکا جنے۔ بیا بزو شما ورگا۔ شاہ پل۔ بیا قربان ترا دپا دیاں۔ بچہ تو وتی ورگاں ور۔ کچک چم۔ دپا کن قربان باتاں۔ دپا کن قربان وتی بچہ نامے۔ بیا بچہ تو کجا شتے؟ بیا نا تو شتر نورے اگہ منی چکا گوشت چست کتا تو بٹا ور نا۔ بیا، بیا بنند بٹا ور۔ ہبردار گپ نہ کنے، پت تی کہتے گندے تو پت کرا نام گر نا، وتی سرا پروشاں۔ ہچ وڑا پت کرا نام نہ گرے ہو۔ ما وتی چکا سنبھالاں، ترا سنبھالاں۔ ما و لازمی وتی چکا سنبھالاں نا۔ بس کا، بس کا، مطلب گوشاں بس کا۔ بس کا، تو پت کرا نام بگرا، وتی ٹیلگا کشاں، بس کا، بس کا، بٹا ور، بٹا ور گرک بو، بٹا ور مطلب وتی سرا براں۔ پت کرا گتے نام وتی گردنا سندا۔ شاپر بٹا ور، منی کرا لوگا بیا، تی جانا شودا، تی گودا مٹے نا، من تو رویں دزگوار لوگا، اے بلے ہمدا گرکیں۔ چون ئے شما منی چکاں؟ شکر ابا، ما وش ایں۔ تو اشکیں بٹ ورگا ئے، زاناں گوشت نی؟ ابا گوشت دل نہ۔ چون تی دل گوشت نی ئے؟ جنے بیا اینگو۔ آ ورگاں بیاراں۔ منی چک ورگاں ورے، شما دوئیناں جانا شوداں۔ اے چک منا چمے چارگا دل نبی، تو اشکیں بٹ چیا داتا؟ تئی چک گوشت نہ وئے، دو بوٹی تئی چکا دیما بوتا، یک بوٹی ما وتی چکا داتا، تئی چکا نہ وارتا، منی چکا دیما داتنتے کہ گوشتا تو بور، بلکیں دل نے۔ آئی دل کے؟ تئی لتیں گپاں من سرپدوں، وت ہوں دیستہ ترا کہ تو منی چکا چے وڑ جنگا ئے۔ مرچی تو منی لوگ توکا ئے نا، اول اللہ و دومی چکے بدولتا۔ سرپد نہ بے، وتی چکا زور، درا چہ منی لوگا چے۔ تئی ضرورت نہ منا۔ اے چک تئی جہازیں، درائے، شاباش۔ من زاناں تئی چکا را چے کتا۔ بس درائے بروئے، من درسیں گپاں سہی اوں کہ تو منی چک چے وڑا جتا۔ شاباش درائے۔ پادا منی چک پادا۔ چکا زور درا۔ پادا پت درا، درا۔ درائے بروئے۔ پاد میرے۔ بیا منی چو بٹا بوار۔ انچو وقتیں ترا ایشی بزگ کتا، مرچی اگاں من میتکیں نوں ما ہم سرپد نہ بوتوں کہ ترا ایشی چنچو بزگ کتا۔ منی کرا نام چیا نہ گپتا؟ گوشتی، وتی پتا حال بدیئے، من تی گٹا داراں ترا کشاں۔ اچھا، بلے، بلے۔ شریں کہ مرچی من سرپد بوتوں درسیں رازاں۔ درائیں زمین و جائیداد من تی ناما کتگاں منچو۔ ہچ پریشان مبو۔ اے وڑیں جنین من ہپت و ہشت گوازینی پہ تئی ہاترا۔ شریں، بوار۔ شاباش، درائے، درائے، درائے۔ منا اے وڑیں جنین ءِ ضرورت نہیں کہ منی نازاکیں چک جتا جتا۔ منی پت و برات ترا منی جستان نہ کناں۔ لوگ ءِ دپا مرچی آباد۔ تئی برات و توپانیں گواتے مرچی کشگا ایں۔ یا اللہ۔ منی چو۔ ہاں۔ تی بچکوک شہاب کجا شو؟ بچکوک ابا ہمدا نشتگا، درتک شو ڈنا، من یلا ڈنا شتا چکا۔ بچکوکا ڈنا روگا مئے۔ او برات و ادا نہیں۔ تی برات کہتی باندا مانی رابطہ کو۔ گوشی باندا کایاں۔ من تی براتا زوراں رواں باریں زامات کرا۔ زامات تو گوشے منا گلینتگی۔ او ابا منا گلینتگی بھی، منا جتگی بھی۔ زامات بخت کپتا۔ زامات را من نگوشتا کہ منی جنکوکا بجا۔ زامات میں چک زندگی شر کنگ واسطہ ترا داتا زامات آرا۔ بلے باندا من رواں۔ زامات گوما گپ جناں، باریں کئے میاری بی۔ او تو وتی جاگہ بنند، باندا رواں زامات کرا لگن و کایاں۔ او برو ابا باندا، اے ہرچ ٹیما وتی چکرا بڈی بڈی زر داتگے، منی چکرا زر نہ داتا، ترا یقین باور کا ابا منی چکرا، وتی چکرا سدی دستا داتا، منی چکرا بیستی داتگے۔ ما ہبر کتا من جتگے۔ بخت کپتا ترا جتگے، بخت کپتا۔ ما ابا اے چکر دستا پر نہ کتا، وسرا وت اتکا من ردے ردے لٹ کشتا، سوبا ردے و بیگا ردے۔ منا انچو جتگے تو۔ منا چم چارگا دل نہ بوتا، چکے منی جتا و دیم داتا ریپتگے۔ تو ابا زانے ہمائی من ریپتگے و دیم داتگے، ہمائی منا 5 کلدار و منی واسطہ دیم نہ داتگے، تو معلوم ہے تو زانے۔ بخت کپتا منی چو، بخت کپتا۔ گوشی مردمے کہ بخت بکپی اشتر سرا اوں آئی ءَ را کچک وا۔ تئی مرد بخت کپتا کہ منی گوما کنگا ایں۔ ناکو سالے گوما کسا نہ کتا۔ ما ایشی ءَ را تئی بچٹالے ہرچا ما ایشی ءَ را گراں۔ ما ایشی ءَ را ہچ یل نہ دی، یل نہ دی نی ما۔ ابا یل مدی، دارا دماغانی دے منی سجیں خرچہ بگرے۔ لوگ پہ جنیں آدم وشیں۔ گندے آ لوگ ءِ توکا چک و جنین مبی، آ لوگ پورا ورگ ءَ کیت۔ ہچ وش نہ۔ اے کر کپتگ منی لوگ ءِ توکا عیش کنگانا۔ وتی روزی وڈ انگر جا، ایشی ءَ ہچ بخت نیستا۔ بدبختیں جنین ءَ کئے گوشی بیا شر بو۔ ابا بزور آپے۔ آپے آرتا منچو؟ جی ہو۔ ترا گپے بگوشاں۔ بگوش منی پہ۔ مائی مات و برات شتگا لوگ ءَ چہ وش نہ۔ منچو اے پہ تو ماتے نہ بوتا کہ من گلینتا۔ ایشی پہ تو شریں کار نہ کتا۔ ترا انگہ پری ہمے ماتے گوں براتے واسطہ زہیر کن۔ ابا ہرچی کتگی بلے منی مات بیتا۔ تو چوکا ماتا لوٹائیں، مات و براتا لوٹائیں۔ منچو، تئی دوستیا چی من اے سانگ کت۔ خیر، انگت تک تئی دوستیا ما انشاءاللہ رواں۔ آئی پتا گوں گپے کناں، تئی ماتا کاراں۔ شر ابا، گڑا ما روگیں۔ بس ٹھیک ہے، انشاءاللہ۔ خیر بھی اللہ مالکے، ما آئی پتا گپ جناں، اللہ بادشاہی۔ او ترا مزن لیکی مکم نہ چہ آئی ءَ منی چو۔ سڑتگی گیٹا گون کشت گوار پہ لٹ۔ چکے من داتا، سوپاری دی لٹ و بیکاری دی لٹ، تئی زانا غلامے۔ سلام۔ وعلیکم سلام۔ چونے تو واجہ؟ شکر اللہ ہے، تو برابر ہے، تئی طبیعت وشیں؟ چوشے شما باریں حالاں بدے۔ حال خیریں۔ من چو تئی طبیعت وشیں؟ شکر اللہ ہے۔ جوڑ وشیں؟ الحمدللہ، شکر اللہ ہے۔ اچھا، آپ بیار گو۔ آپ من چو تمہارا داتا۔ آپ تمہارا داتا۔ اچھا من چو۔ مات کیت کرا۔ اے منی چک قصور چے بوتا تو لوگا چگل نیتا۔ اچھا، تو ہمیں چکے واسطہ اتکگے؟ ہاں، من چکے واسطہ اتکگے، چکا مردم لٹ جا۔ ہاں، تو منی چکا را، ہاں، متر چے اشتا منی چکا سوبا ردی لٹ و بیگا ردی لٹ بجا۔ او لٹ بجن و دیم they. من گندی بلائیں پوری چستیں۔ من گوں زاناں گواتے، بزاں توئے پیداکے۔ ترا گندے وتی چک انچو دوست بی نا؟ منی چکوں منی چکیں، منی شکمے چکیں۔ دریائے لاپا من نچتا کہ منی چک چنچو اذیت بوتا و تی جنکا چنچو اذیت کتا۔ بچا زامات، من ترا اے واسطہ نہ زرتا کہ منی چکا را روچا ردی لٹ بجن و شپا ردی لٹ بجن۔ منی چکا کجا گندگین کتا کہ تو منی چکا را جنے و گلینے؟ بلے واجہ، کہ آ روچی من تئی جنک زرتا پہ سانگا کہ من وتی لوگئے توکا آرتا، من اے واستا نیارتا کہ منی چورئیں چکا بزوری تو ہر روچ بجنت و بہ پچکری۔ آ روچا مئے گوں شمئے گپ چے بوتگاں کہ مرچی ترا ہاس پشکائیں تو اتکگئے منی درے دپا۔ بچا زامات، جن و گلتی کن۔ جن گلتی کن، بلے مرد ردے لٹ نہ جتے و لوگا نہ گلینیتے۔ تو منی چکا را گلینتا۔ تئی شرط چے بیتگاں؟ تو چے منا گوشتا؟ تو گوشتا واجہ من کایاں تی جنکا سور کناں، براں 7 سالا لٹ جنانی و کارانی، کارانی تی لوگا او رسینانی۔ واجہ، گپ اے نہ بوتگاں۔ آ ٹیمبے گپ ہمے بوتگاں۔ ہما شرطی من تی جنکا وتی لوگا کئیں کہ منی چوریں چکا را سنبھالی۔ تو چے گوشتا؟ تو گوشتا بے پکر بو، آ کہ منی شکم ء چکیں، تئی چورہا چہ وتی چکا چہ گیشتر دوست داری۔ من تئی جنک نہ جتا و نہ گلینتا۔ من گلینتا، بلے نہ جتا۔ اے دروگاں بندگائیں، تئی جنک چہ وتا دروگاں بندگائیں۔ تئی جنکا منی چکا را جتا، من گلینتا۔ منی جنک نامگی منی کرا کہ ابا، ما تئی زامات ء چک انچو سنبھالتا کہ ما وتی چکا چہ گیشتر سنبھالتا۔ آئی ء وتی چکا چہ گیشتر تئی چک سنبھالتا۔ ناکو، اے گپ درست دروگاں۔ پہ غصہ ء تئی کوکار و جگہ ء منی کوکار و جگہ ء مسئلہ حل نہ باں۔ تو برو وتی جنکا را جست بکن۔ بگوش حقیقت ء جند چی ایں؟ تئی جنک ء منی چکا را جتا، من لوگا چہ گلینتا۔ روچ مرچی ء تک تئی جنک ء سرا من دست چست نہ کتا۔ بچا زامات، منی چک انسانی چکے، تو لوگا چہ گلینی ئے و در کنے ڈنا۔ واہ اڑے ناکو واہ، تئی انسانی چکی منی جانوری چکی ہاں؟ انچو کہ ترا وتی چک ہمے وڑ دوستیں، منا ہم دوستیں۔ منی چک ہم کہ منی شکم ء چکیں۔ تئی جنک کہ جنت و پچکری من ہچ مگوشی۔ گٹے بداری بکشیتے۔ ناکو، ما وتی چکے واسطہ اے وڑیں 100 جنین قربان کناں۔ ٹھیکیں نا؟ شما وعدہ ء سرا نہ نشتگے کہ من شمے وعدہ ء سرا بنندی۔ ناکو، میاری شما سراسر میاری۔ الا او تو منی گندگیں شیطان زامات۔ ابا، اے مالاں زرتا۔ مت تو رئے، رندا چی کنگی، چی نہ کنگی، رندا فیصلہ کنگی۔ چی کنگی بکنے، درائے۔ یلتے من چک، گردنے جن، یلتے من چک، شاباش۔ یلتے من۔ بار وتی پتا۔ اتکا ہمدا جذباتی وتی جنک حالا صحیح نہیں کہ جنک چنچو میاری۔ تو منا جنے۔ سمجھارینی کہ گپ جن چی۔ تو برو وتی جنک کا سمجھارین، منی کرا میا۔ تو منا جنے، تئی وڑینا منا جتا۔ یا تو باریں، من ترا پیش داراں کہ تو کئے و من کئوں۔ گنوک کتہ وتارا۔ او دوشو! او دوشو! بیا ادا! بیا ادا! خیر انت دوشو، تو جوڑ ئے؟ ہاں دودا، حالا بدے، کیری تو توار جا؟ آؤ، من ترا ایری توار جتا۔ تو گوارے حالاں بدے، مردا لوگا چے گلینتا بالاچا۔ اے گپ است راستے، آؤ۔ گلینتگے، آؤ۔ آؤ، زر و مالاں زرتا۔ واجہ سیر ایں۔ چیئے واسطہ گلینتگی؟ من نزاناں چیئے واسطہ گلینتگی۔ لٹ و کٹ کتگی گلینتگی، آؤ۔ یار، بالاچا وتی جنین و سک دوست بیتا۔ زراں زرتا واجہ۔ حقیقت گپ شما صحیح نہ، حقیقت گپ من صحیح ہاں۔ چتو صحیح ئے؟ کہ چی بیتا، چی مسئلہ نہ بیتا۔ آ گپا من ترا گڑا دگہ ٹیمے گوشاں۔ انی بگوشی نا۔ آ روچا شمئے زاماتا بالاچا تئی گوارے گوما کجام معاہدہ کتا؟ اور تئی پتے اور تئی گوما۔ بلے آ پتا وتی چک داتا، صحیح ئے نا؟ پتا نگوشتا من وتی جنک دے روچے لٹے بگے۔ تئی گوما زبان بیتا چی؟ تئی گوارے گوما اے زبان کتگے کہ من ترا سانگا زیرگیاں۔ صحیح ئے؟ املا گپ آرتگا، املا گپ آرتگا گوشتگی شمارا سانگا زیراں اور منی نازاکیں چکا بسنبالے کہ آئی مات مرتا آ چورے۔ تئی گوارا بالاچ چک نہ سنبالتا، ہمے واسطہ بالاچا یل داتا۔ بلے دودا ترا گپے بگوشاں، بلے زامات گپا گندے زامات میاری ایں، بلے منی گوار میاری نہیں، تئی گوارے جستا کناں۔ دگہ کار میگی۔ سلامت بات واجہ۔ چونیں مسئلہ ئے، شریں بچکے بالاچ۔ سانگا بھی زرتے، بالاچ املا گپ آرتگاں۔ اے ما نزاناں دشوزیں بر چونیں انساناں، اے مردم نباں، اے شر نباں۔ ایشانی زامات انچیں شوقیں زاماتے بالاچ نا۔ آہ، میاریگاں وت۔ انگا ما زامات ء جستا کناں، چی کناں، آ کناں۔ شما ایشی ء ہچ کت نہ کن ئے۔ اے شردیں مردے نہ کہ شما ایشی ء بجن ات ء برو ئے۔ اے ڈڈیں مردے۔ بالاچ، سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ایں؟ ڈڈ ئے وش ئے؟ الحمدللہ، شکر اللہ ء، تو حال کن۔ امل جان، حالاں بدے، تو منا آواز دات۔ ما ترا اے واسطہ آواز دا بالاچ کہ ما یک گپے اش کنگ ء آں۔ بگوش باریں۔ تو وتی جنین چہ لوگا کشتا و گلینتا، ما ہمیش کنگ ء آں۔ جی ہو، اے گپ حقیقتے۔ بچا امل جان، من ترا ساری ء گوشتگا، من گو بھئی منی جنین اگاں اے وڑیں حرکتے کت، ما ٹیم بہ ٹیم گلینی۔ نا کہ ما ادا دیوان کئی نہ فیصلہ کئی، وتی جنین ء گلینی۔ منی جنین ء واجہ من چمے وت دیستا، منی چک چے وڑا جتا۔ امل جان، آ روچ ء من تئی عزت کو، من ایشی ء را زرت۔ ٹھیک ہے نا؟ بلے ایشی ء کجام قصہ گوں من کتگاں، من گلینتگاں۔ ہو، من سرپداں۔ آئی ء پت ہم اتکا منی کرا۔ گوشی کہ استیں رشتہ تو آرتا۔ ٹھیک ہے؟ ہاؤ۔ منا گوشتی کہ استیں رشتہ تو آرتا، من ترا زرتا، ما آ نہ زرتگاں۔ ما گوشتا واجہ تئی وتی شری بیتا کہ تو منی عزت کتا۔ آ مرد بھی شریں مردے استیں تو زرتا وتی زامات کتا۔ چو بد و نہ ایں بچکے۔ گڑا مسئلہ ما گو چی ایں؟ گوشی بیا اے وڑ اے وڑا منی چک جتا گلینتگی۔ ما گو خیر ما گندانے سرپدے کناں، ما روانی کرا۔ ما نوکی ارادہ کت کہ تئی کرا بیایاں اور تو وت گوزگئے تے ما ہمشی ترا آواز دا۔ تو وت ہم شریں مردمے ئے، اے میتگ ء دراہیں مردم تئی نام ء پہ شری گراں۔ تو استیں یک کارے بکن، تو منی گوما نند، من تو یک مشورے کنیں۔ امل جان، تئی گپ سر چماں۔ اور اے بازار ء بازیں مردمے ء منا گوشتہ کہ سانگ بکن، من کسی گپ گوش نہ داشتہ۔ بلے تئی شری و تئی اخلاق یا ادب من دیستگاں۔ ما ہمے واسطہ تئی گپ ء را زرت و اے سانگ ء را کت۔ انگت تک امل جان تئی گپ منی سرا انت، تئی گپ ء من زوراں۔ اگاں جنین جنینے بی منی لوگ ء توکا، اے گوں تو وعدہ ایں، من پدا کاراں۔ ہاں، آ چیزا بے فکر بے، انشاءاللہ ما سمجھائینانے۔ ما سمجھیناں، سرپد کنانے، شریں، وشیں۔ وشیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ایں؟ دعا تئی کارا گوارے زندگی تو برباد کتا۔ من تئی گوارے زندگی برباد کتا؟ ہاؤ، تو برباد کتا۔ اے جستا برو تئی گوارا بکن۔ مرچی منی سنگتے زندگی استیں برباد کتا تئی گوارا۔ چی نہ کتا منی سنگتا تئی گوارے واسطہ۔ ما آئی ء رشتہ آرتا، شریں مردمے بیتا۔ ما آرتا رشتہ، واسطے تئی گوارے رشتہ کنائینتا۔ آئی ء گوما ہرچ معاہدے کتا شما، شمے سجیں معاہدہ پورا کتگاں مردا۔ ما آ روچی گون بیتگیں معاہدے انت۔ تئی گوارا استیں، آ مردے چک گتا جتا و چپتا۔ جتا، جتا و لوگا چہ کشتا، کدی ورگ نہ داتا، کدی شام نہ داتا، کدی سبارگ نہ داتا۔ اے وڑا کننتے؟ جنین ء زرتا چی واسطہ؟ کہ منی یکیں چکا بسنبالی۔ ہمے یکیں چکوں تو آئی ء وتی سایا چہ گیشتر دوست بیتا۔ ہمے چکوں استیں تئی گوار ہستیں جتا و چپتا، جتا و لوگا چہ گلینتا۔ تو چی گوشے؟ انگت تئی گوارا لوگا کنتیں؟ تئی گوار لوگ کنگے لائقیں؟ دواں اے وڑیں جنینا بگلین۔ تو ہو آئی بنائے۔ تئی گوارے جستا بالاچا کناں۔ تو بالاچا ہچ کت نہ کنے۔ شتر بہتر ہمشیں، مستریں مردمے بگرے، وتی مسئلہ حل بکنے۔ اشی دگہ حل نے مسئلہ۔ ما مسئلہ ہچ حل نہ کناں، ما بالاچا پیش داراں۔ پیش دارے، وت زانے وتی گتو۔